امید ہے کہ شما مئے گونا تعاون کنے اور پرامن طریقے چے مئے گونا کوسٹل ہائی وے ءَ کائے اور پہ وتی حق و حقوقانی واسطہ مئے پجیگا ہمراہداری کنے۔ ما شمئے باز باز منتوار، مہربانی۔ السلام علیکم۔ ما سجہیں جنینانی درتگیں پونے اورماڑہ ءِ جنیناں، ما انگہ سجہیں ہرچ جنینے ہستیں، ما سجہیں مرینیں، مارا وتی زند ءُ فائدہ ہائی وے بند کنگ ءِ واسطہ ما مولانا ءِ ساتھ ایں۔ انچو کہ مولانا مارا ساتھ دئے، ما مولانا ءِ ساتھ ایں۔ انشاءاللہ اورماڑہ ءِ پوریں مردم عوام شیرینی سجہیں روگا۔ زیرو پوائنٹ ءَ سجہیں ما روگے، مرچی زیرو پوائنٹ ءَ بند کنگا۔ السلام علیکم، مرچی ما مولانا ءَ جو کہ گوشتگا پنچ شنبے ءَ، پنچ شنبے ءَ بند کنگا، مرچی زیرو پوائنٹ ءَ بند کنگا پارٹی روگے، اندر کہ مجمع مجلس گوشتا۔ تو استاد سرور نور مارا گونے وش نیوز نمائندہ، انگا پارٹی آوکا یہ پشتا سہ گاڑی درتکا تو انگا مخلوق مچے پارٹی درائے واسطہ و دیمتر ہرچی بھی میں شمارا پیش داراں۔ انونی گوما نصرت جان، نصرت تو دھرنے روگا ہے، تو بارے مولانا وہ تو مولانا بھی بالکل باز شریں مردمے اور اے چیزاں کرے باز مئے وتی فائدہ کا واسطہ کرے انت۔ اور بارڈر بھی پچ بھی مارا فائدہ ہے اور یہ ٹرالر مافیا ہے، یہ بھی ختم یہ بھی بڑائی سامنے مارا فائدہ ہے۔ اتکیں زیرو پوائنٹ ءَ، زیرو پوائنٹ ءَ ہستیں، یہ جو کراچی روڈ ہیں، آ سائیڈ ءَ پسنی ہے، ادا شامیانہ بندگ ءَ تقریباً لیڈیزاں نندگ ءِ واسطہ۔ ما اتکیں زیرو پوائنٹ ءَ، زیرو پوائنٹ ءَ لیڈیز کمے دیمتر نشتگاں، جو کہ تعداد ءَ باز آں۔ او زیرو پوائنٹ ءَ ادا شامیانہ بندگ ءَ لیڈیزاں نندگ ءِ واسطہ کراچی روڈ ءِ سرا۔ او گاڑی پیداک، چی بھی گاڑی ءَ کلا یا میلا۔ اورماڑہ زیرو پوائنٹ فل بلاک۔ اے سائیڈ فل بلاک بیتا، جو کہ کراچی نیمے مین چے ہمیشیں گاڑی انگا آئیگا، یک گاڑی جو کہ بندگا تے اتکگیں بلائیں چیے آ۔ لدرے ءَ آ گوست، آئی ءَ راہ داتے، بقایا گاڑی واسطہ بلاک ءَ دور داشتیں لہتے گاڑی، ایشانی واسطہ راہ۔ مولانا ہدایت الرحمن تیری جرات کو۔ حقانی گروہ۔ مولانا۔ حقانی گروہ۔ مولانا۔ حقانی گروہ۔ مولانا۔ حقانی گروہ۔ کمو دیرا چہ بعد مئے مقرر ہم کایاں اور ادا شما گونا گپ جناں۔ مراد کہ مرچی مولانا را تقریباً 20 روچ بھی، بلکہ نہ 20 روچ چہ بھی زیادہ ہیں کہ مولانا یا گوادر وائی چوکا یک دھرنا داتا۔ آ دھرنا چہ بازیں اڑ و جنجال و عوامی مسائل حل بیتگاں، لیکن دو انچیں ایشو ہستاں، دو انچیں کار ہستاں کہ آ دنیگا پورا کنگ نہ بیتگاں۔ تو ہمے دوئینانی کار نسبتا مرچیگیں اے دھرنا، مرچی اورماڑہ، پسنی، گوادر، جیونی، بارڈر، اور وتی دھرنا کامیاب بنا۔ باقی اورماڑہ مہلوک ءَ چہ دزبندی ہے۔ منی میت، منی ماہیگیر، منی دکاندار، منی کاروباری حضرات۔ ماشاءاللہ مولانا صاحب بھی وت پیداکیں مئے نیمگا۔ تو یہ مئے دھرنا، یہ ریلی، یہ روڈ بند کنگ، مئے شمئے پورا، مئے خالی اورماڑے مسئلہ نہیں، بلکہ پورا ہی یک مردمے مسئلہ نہیں، پورا بلوچستان مسئلہ ہے۔ تو یہ پورا بلوچستان مسئلہ ہے، چیز ہے، مارا یک مشکل ہے۔ اور مولانا یہ ریلی ءَ را کامیاب کنگ ءِ واسطہ یک شریں شکلے دیگ ءَ ایں۔ یہ دھرنا صرف اور صرف بلوچ قوم ءِ، بلوچ راج ءِ، بلوچ لوگ یل داتا اور تعلیم ءِ سلسلہ ءَ اتکگا، مرچی مہلوک ءَ را چست کنگ بیگ ءَ ایں۔ بلوچ راج ہما طاقتیں قوم ایں کہ آئی ءَ را پاکستان حکومت وتی حقاں بدا کہ اکا ٹیم ءَ وتی گوما چہ وتی واری و بزگی ءِ روچ ہم شہ وتی گوازینتگاں۔ مرچی دریا ءَ بچار، دریا ءَ رواں ماہی کشی ءِ واسطہ، مرچی دریا کراچی ءِ ٹرالرانا کلاشن توکا ایں، واجہ بلوچانی سرا فائر بیگا ایں۔ اگر دریا وردی نام ءِ سرا دہشت گردی اگر سندھ کنگ لوٹگ ءَ تو ایشی ءَ را ما بند کنگ لوٹیں۔ یہ مسئلہ پورا یار بلوچستان ءِ، یک مردمے مسئلہ نہیں، پورا یار بلوچستان ءِ مسئلہ ہے۔ تو یہ پورا بلوچستان ءِ مسئلہ ہے، چیز ہے، مارا یک مشت ہے۔ جب بھی دست بند بھی، یک مشت بھی، تب یہ سرکشا مدد ہے۔ جب بھی دست جدا جدا بنتے، تو انچیں یونٹ پچ بنتے، تو ہر کس شرین کنتے، ہر کس پروسٹ کنتے۔ تو مرچی بلوچ راج، بلوچ قوم وتی، راج وتی، ماہیگیر برات وتی، ماس و گوار کہ آیاں وتی وقت کشتا، وتی ملک، وتی دریا، وتی ہر یک نوجوان کہ آئی آؤکیں ہر یک نسل ءِ آئی واسطہ وتی قیمتی وقت کشتا، ادا اتکگ گرم ءِ سرا مئے ہمراہداری کنگا ودا نشتگا۔ یہ نندگ ہمے بسمجھ کہ مئے آؤکیں نسل واسطہ یک مزنیں خزانہ ءِ اور فائدہ ءِ۔ ما ہما ملک توکا نشتگیں، مرچیگا چہ ما پشتا بریں بچاریں، اگر 20 سال ما پشتا بریں، اگر 25 سال ما پشتا بریں بچاریں کہ یہ ملک توکا آئیگا کس تیار نہ۔ ادا کس بھی تیار نہ کہ ادا وجہ یہ ملک توکا آئیگا یہ واسطہ تیار نہ تھا کہ ادا روڈ نیستے، ادا گواتے چلی آئی نام شمال، کہ ادا وجہ کس مروت، ادا شمال کہتے ہیں مردم دست ورگا وارت نہ کنا۔ اور مرچی ما ہرچ نیما بچاریں کہ ہمے ملک کہ انی مئے پس و پیرک ءَ ادا کواری کاٹتا، مئے مستر ءَ ادا واری کاٹتا، اور ہمے ملک توکا مارا پترگا درائیگا جست کنگ بی۔ یہ واسطہ جست کنگ بی کہ ما اشی حقیقت وارث ہیں۔ اگر ما اشی حقیقت وارث نہ بیتگے تو مارا جست کنگ نہ بیتگا۔ یہ مئے ہر یکے را جست کن کہ ما پلانا واجہ مردماں۔ یکے نوشی کہ ما اورماڑہ۔